ڪٿي به هجن، منهنجو آواز ٻڌا هجن، جلدي ملاکڙي ۾ پهچن، حد بجيا بوسڪي پنجابي ۽ خانمند شورو. واڙي بڻ مراد پنهور وان مراد پنهور سائين ملاکڙي ملاکڙي کي لٽڪائي ڇڏيو آ. 30 رپيا ڪرسي آهي، مٿان لهي اچو، ڪرسين تي ويهي ملاکڙو ڏسو، سهڻي نموني سان. اڙي ڀائي شورا ڪيڏانهن کڻيو وڃيس؟ ميلو سالم علي شاهه جو اڄ ٽيون ملاکڙو آهي، سڀاڻي آخري ٿيندو. ميلو سالم علي شاهه جو، ڳوٺ چکي، شيخ برڪيو روڊ، ضلعو حيدرآباد. واڙي شوراوا تنهنجو جاٺو ۽ واڙي بوسڪي پنجابي تنهنجا بچڙ. بوسڪي مل ٿي وڃي، مل ٿي وڃي جلدي هيڏي اڳتي وڌ. غلام مرتضيٰ شاهه ڪٿي به هجي جلدي پهچي. سائين ظهير حسين شاهه ميلي جا گادي نشين ملاکڙي کي ڪلاڪ ٿيو آ ٿي شروع ٿي ويو. هٿ بجيا خرمغز پهلوان، خانمند شورو ۽ بوسڪي پنجابي. بوسڪي جاڳو پيو هلي، واڙي واه، واڙي شورا واه، شورا واه، شورا ڌڪ نه ڏجان، اهو گلاب شاهه جو همراهه اٿئي، ڌڪ نه ڏجان، ڌڪ نه ڏجان، مهرباني ڪر ڇڏيس. اڙي پنجابي آ پري جو پرديسي آ يار. هاڻي هٿ ٻڌيا غلام مصطفيٰ لارو ۽ پهلوان خدام الله ماريون ٿي ادا. پنهنجو به منهن ڀڳئي هن کي به ڀڳئي ڪم ٿي ويو سڀ سولو. واڙي حاجي محمد نواز واه واڙي ڦوٽو خان ٽالپور ملاکڙي ۾ پهتو آهي. نوازيو آهي شفيع بخش جون مهربانيون. ڀلو تون ماري ويو آهين. گهرايو اٿم توکي ته ڌڪ نه ڏين ڀلن کي. يار هاڻي هن کي ٽنگو ٽالي ڪري ڏولي ۾ کڻيو وڃن اهڙا ڪم ڪندي ماڻهو ڇا ڪندا پر انعام تنهنجو حق آهي ملهه هوندي آهي ڌڪ سان ائين ملهه ڪانه هوندي آهي آئون توکي انعام ڏيان ٿو. اچ تون مون کان وٺ. ادا هن کي انعام ڏيو يار هي ڀڄي ويندو هي ڇٺي کان آيو آهي مهرباني ڪري انعام ڏيوس توهان کي مارائي ٿا ڏيون. پنجابي. ادا هي بوسڪي جي پاسراڙي ڀڄي پئي آ ڪو ڪاريگر هجي ته هن جي پاسراڙي چيڪ ڪري. انهن کي گذارش آهي ته ملاح کي تي ڪنٽرول ڪن. فدا ملاح باھ جو وارو ڪيو آهي فدا ملاح وري نعرو بچي ويو آهي وري فدا جاٺي جي ڪوشش ڪئي آهي واه واه. رئيس امتياز خان واه ري واه واه ري واه واه ري واه اهو وري ڇا جو اڙي با مل ماريو هل وري نعرو ٿيو وري نعرو ٿيو نعرائي حيدري سائين ڪل اٿي ماريو اٿس هن کي شابس هجي واه نعرا واه واه نعرا واه واه نعرا واه. اهي مقابلو ڪن. خانمد شورو ۽ پهلوان اعجاز ميراسي، غلام فريد جو 500 انعام هٿ بجيا، مراد پنور ۽ سائين گلاب شاهه. اسان جو قابل احترام جعفر گوپانگ ملاکڙي ۾ پهتو آهي. اسان جو رئيس غلام حيدر خان ٽالپور ملاکڙي ۾ پهتو آهي. اڄ اسان جو ملاکڙو مچي ويو، رنگ رچي ويو، صالح شاهه جي ميلي جو رنگ رچي ويو. حد وڄي آ. واه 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 سائين تنهنجو اٺ ڏاوڻ واه سائين واه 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 تاڙي لڳي تاڙي لڳي مل ٿي ويندي تاڙي لڳي اسان جي ملاکڙي ۾ پهتو آهي پهرين جوڙ جو ٻئي جوڙ جو ٽاپ جو پهلوان منير ملاح پهتو آهي منير ملاح پهتو آهي خيرپور کان. سائين ٽنگائي پيو وري بچي پيو. وري هو ٽنگائي پيو، سائين هوشيار ٿي، خبردار ٿي پون، منير ملاح، سائين ڌڪ ڪار ڪونهي، سائين ڌڪ ڪار ڪونهي، پري ٿيو، پري ٿيو، مري ويو، ادا ماري ڇڏيئي. ادا هي ڇا آهي مڙس ماري ڇڏيو سائين گلاب شاهه سائين گلاب شاهه جي ڪهڙي دشمني هئي مار پئي توکي لاچار ڪرو توکي بوسڪي کي ڌڪ ڏيارڻ جو نه نه بوسڪي کي هن ڌڪ ڇا لاء ڏياريو. اسان جو قابل احترام. بابا ٻه جوڙ آهن، ٻن جوڙن کان وڌيڪ ڪير ڪونهي ڪو سوير کان وٺي مٿو ڪونه پيو هڻان. هليا تون هيڏانهن ٻڌاء نه. يا 500 روپيا آهي ابا خان شورا وڙهن ٿا. 5000 بل يار ڪٿان پيو سيفل ماريو پيو. آهي مسيح جي منهن ئي ڪونه ڏسي. ٽنگل حسيني پهلوان آهي. هي ڀٽائي جو پهلوان آهي. رئيس واه ري واه واه ري بڙا ٽنگل واه ٽنگل ڌڪ نه ڏجانء اهو ملو اٿئي پٽي اٿئي اهو قرآن جو قاري اٿئي. يار آئون 5000 بل ڪٿان آڻيان مون وٽ ته 5000 ڪونهي عوام رکندي تون مل وڙهندي. ڀلين ڪاين ڪنڊين جو واپاري جنهن جو ڪراچي تڪ مال ويندو آهي حاجن لاشاري ملاکڙي ۾ موجود آهي حاجن مراداڻي. شورو ڪٿي آ شورا. اسان جو مير غلام حيدر آيو آ. هن جو هن اعجاز خانداني پهلوان هن جو گهر آ. ڪير 5000 رکي آئون ملهه وڙهڻ تيار آهيان نه ته مون وٽ ڀاڙو ڪرايو آهي آئون هليو ويندوس يا ڍولو مري ويٺو آ منهنجو يار منهنجو. يار تون ملهه آهين يا چور آهين پئسن کي ڇا ڪندين. سائين کي سلام آ ڏاڏا درگاھ هوشياري ڪر آمين آ لاشاري بيڙا ملو هي ڊنگڙي نه جوڙائي نڪري پهريون ملو ٿيڙو هوشياري ڪر قابو ٿي ويا پئسا رپيا ڏاڏا مهرباني جعفر صاحب جو آء گلزار صاحب جو هوشياري ڪر ڪڙائي گيا ساٿ لڳا وارو ٿيا پٽ ۾ گيا اٿڻ هاڻي آمين آ لاشاري آ لاشاري ڪامي the ڏان آ منهنجا مولا سڻائي ڪجان. آ لاشاري آ هل واه ري ناظم واه واه ري مڱرا روا. امير اٿي مون چئي لاشاري ملهائيندو پر ڪو نه ملهائي ادا.